ۋاي، بۇ يىللىق رامىزان ئەجەب تېز تۈگەپ كەتتى يا. قانداق دەيدىغان بىرەر گېپىڭ بارمۇ ئاخىر تۈگەيدىغان ۋاقتىدا؟ ئەگەر بىر خىل تۈگىدى دېسەك خاتالىشىپ قالىمىز. ئەلۋەتتە، رامىزان ئېيىنىڭ ئۆزى تۈگەيدۇ، يېتىپ كېلىدۇ، لېكىن مۇشۇ تۈگىدى دەپ بۇرۇنقى ھاياتىمىزغا، رامىزاندىن بۇرۇنقى ھاياتىمىزغا قايتساق بولمايدۇ. چوقۇم رامىزان ئېيى بويىچە، مەسىلەن، يېڭى نەرسىلەرگە ئادەتلىنىپ قالدۇق. مەسىلەن، يا جىقراق مەسچىتكە بېرىۋاتقان ۋە ياكى جىقراق قۇرئان ئوقۇدۇق ۋە ياكى بەزى ئەسكى خۇيلىرىمىزنى تاشلىدۇق ۋە ياكى گۇناھلىرىمىزنى تاشلىدۇق. ئەمدى رامىزان ئېيى تۈگىدى، بۇرۇنقى ھاياتىمىزغا قايتىمىز دېسەك بولمايدۇ. ئەگەر بۇنى قىلىپ قالساق، بۇ رامىزان ئېيىنى خاتا چۈشەنگەن بولىمىز. مەسىلەن، مۇشۇ كاپىرلار جىنىدىمۇ، مەسىلەن، New Year's Resolution، مۇشۇ يېڭى يىل كىرگەن چاغدا مەن ئانداق قىلىمەن، مەن مۇنداق قىلىمەن، مەن مانچە كىلو زەئىپلايمەن، مەن ما ئىشلىقىم، مەن چېنىقىمەن دەيدۇ. شۇنىڭغا نىسبەتەن ئوخشاپ قالىدىغان شەكىل، مەسىلەن، رامىزاندا ئەسلى بىزنى جانابى ھەق مەلۇم دەرىجىگە، ھېلىقى ماڭا يېقىنلىشىڭلار، مەن چوڭ شەيتانلارنى يوقاتتىم، ئىبادەت قىلىش ئاسانراق بولىدۇ. بۇرۇن ناماز ئوقۇمىغان بولسا، بەلكى بۇ رامىزان ئېيىدا ناماز باشلىغان بولۇشى مۇمكىن. بۇرۇن قۇرئان ئوقۇمىغان بولسا، ئاز-ئازدىن بولسىمۇ قۇرئان ئوقۇغان بولۇشى مۇمكىن ۋە ياكى تەھەججۇدكە جىقراق قوپقان بولۇشى مۇمكىن. مۇشۇ بەزى مۇشۇ رامىزان ئېيىدا ئادەتلەنگەن نەرسىلەرنى ئامال بار. مېنىڭ قىلغان دۇئايىم شۇ. يەنى جانابى ھەق بەزى يېڭى ئادەتلەرگە ئادەتلىنىپ قالدىم. رامىزاندىلام ئەمەس، رامىزاندىن كېيىنمۇ تېخىمۇ كۈچلۈك بىر شەكىلدە مۇشۇ ئادەت، يېڭى ئادەتلەرنى داۋام قىلسام دەپ مېنىڭ ئاساس قىلغان دۇئام ئۇ. ئەلۋەتتە، جانابى ھەقتىن كەچۈرۈم سورايمىز ھەر زامان. لېكىن مۇشۇنداق چاغدا رامىزان ئاي تۈگىدى، ئەمدى مەن ئالدىمىزدىكى 11 ئاي راھەت، مەن تەتىلگە چىقتىم دەپ بۇنداق خىيالدا بولساق، بۇ رامىزان ئېيىنى خاتا چۈشەنگەن بولىمىز. شۇنىڭغا تېخى بىر ئىككى كۈن قالدى. قەدىر كېچىسى تېخى كەلدىمۇ كەلمىدى، بۇمۇ ئېنىق ئەمەس. تېخى تۈگىمىدى. ئالدىمىزدا يەنە 48 سائەت بار. شۇنىڭغا داۋاملىق مۇشۇ يەنىلا قەدىر كېچىسىنى تۇتۇشقا تىرىشىمىز ۋە مۇشۇ ئايدىكى ئەڭ ئاخىرقى ھېلىقى كۆپلەنگەن ساۋابلار بولىدۇ. مۇشۇنى داۋاملىق، ئالدىمىزدا ئىككى كۈن قالدى. يەنى كېلەر يىلى رامىزان ئېيىنى كۆرەمدۇق، كۆرمەمدۇق، بۇ ھېچقايسىمىزگە نامەلۇم. لېكىن مۇشۇنداق ئويلىشىمىز كېرەك رامىزان ئېيىنى. مەن ئاشۇنداق ئويلايمەن.